دروت درابات ء۔ ما مرچی ساڑی ایں دا ٹریفلگر اسکوائر ء، ٹریفلگر اسکوائر ء بلوچ نیشنل موومنٹ ء نیمگ ء چی انچو کہ دو روچ پیسر ء یک آگاہی مہم چلائینگ بوتگ ء کہ پاکستان کجا رنگی ہیومن رائٹس وائلیشن ء بلوچستان ء تہا کنگ ء ایں۔ مرچی آئی دومی فیز ایں، زی شنبے ء روچ ء 23 تاریخ ء و مرچی 24 تاریخ ء آخری روچ ایں۔ ادا ٹریفلگر اسکوائر ء روچ دارگ، آگاہی مہم برجاہ ایں۔ ادا مختلفیں مردم، مختلفیں قوماں گوں مختلفیں ملکاں چہ بندوکیں مردم اتکگاں، ادا اسٹالشاں وزٹ کتا و ادا بی این ایم سنگتاں آیاں بلوچستان ء تہا کواں رنگیں ہیومن رائٹس وائلیشن بوگاں یا کواں رنگیں حق جنی بوگاں بلوچانی ہلاپ ء، آیانی بابت ء سرپدی داتا۔ نو ہمے درگت ء ما ادا ساڑی ایں بلوچ نیشنل موومنٹ ء سنگتاں گوں حال احوال کنیں و جست کنیں کہ شما چچو روچ ء دگہ شما اے کمپین ء علاوہ شما کجا روے اے بابت ء سرپدی دیئے۔ مئے گوما اے وھد ء ساڑی ایں بی این ایم ء سنگتے جاسم بلوچ کہ ما آئی ء جست کنیں کہ شمئے کمپین شما کدی شروع کتا و چنت روچی کمپیننگ بوتا و اے کمپین ء مول مراد چے بوتگا؟ جی منتوار آں۔ مئے کمپین 17 فروری ء شروع بیتا۔ اے کمپین بی این ایم نیمگا ایں، یو کے چیپٹر نیمگا۔ اے کمپین بریطانیہ ء تہا درستیں شہراں بیگا ایں۔ ایشی ء چہ پیسر لندن یونٹ ء بندات کتا 17 فروری ء، پدا 18 فروری ء، و پدا 24 فروری ء و مرچی 25 فروری ایشی ء آخری روچ ایں۔ اے درمیان ء ما کہ ہستیں تقریباً 2000 پمفلیٹ بہر کتا و مزید سنگت کار کنگایاں، مختلفیں مخلوق پیداگیں ادا بلوچستان ء آگاہی واسطہ کہ پاکستان ء چے وڑا بلوچستان ء ظلم کنگائیں، جبر کنگائیں، چے وڑا کہ ہستیں بلوچستان قبضہ کتا۔ بلوچستان ء ہسٹری، موجودہ صورتحال و پاکستانی بربریت ء خلاف ء اے بابت ء ما کہ ہستیں مخلوقات ء و دنیا ء آگاہی دئیگا ایں۔ گڑا تو چے مارے ہمے کہ شمئے کمپین ء کہ مین مول و مراد بوتا، یک حدے ء شما آئی ء سوبمند بوتگ ئے، شما ہمے کہ جیڑتا کہ ما مردم ہمے قد ء کہ سرپدی بدی، شما ہمے قد ء سرپدی داتا و شمئے اسٹال ء سرا بغیر کہ یعنی مئے سنگت ء، یک شمئے سنگت ء دگہ کسے چوشیں ڈنی دری مردمے، دگہ قومی ء مردم اتکا شما آیاں سرپدی داتا؟ جی ہو، چوشیں کہ کامیابی و ناکامی ء گپ ء ما اے وہد ء جت نہ کنیں، اے مئے کوشش ء، مئے جدوجہد ء کہ ما کنگا ایں کنٹینیو۔ کمپین ء درمیان ء کہ ہستے کیمپ ء سرا دنیا ء بازیں مخلوق ء، قوماں گوں تعلق مخلوق ء ادا اتکگ، مئے کمپین ء مئے گوں ما گپ ء جتگ، ما تفصیلاً بلوچستان ء حوالہ ء آہاں کہ ہستیں آگاہی داتگ۔ او دننگا ہم تو مارا دیست کنے کہ مئے کرا سنگت موجود آں، ادا کہ ہستیں مردم اتکگاں وزٹر، ادا وزٹ کنگا آیاں و آہاں سنگت ء معلومات دئیگا آیاں۔ تقریباً اے درمیان ء کہ ہستیں 2000 ء گیش ما پمفلیٹ شنگ کتا۔ او صدانی کچا ادے مخلوق اتکگاں، مردم اتکگاں، آگاہی داتا بلوچستان ء حوالہ ء۔ بلوچستان ء کہ انی ڈاکٹر ماہرنگ بلوچ ء لانگ مارچ بیتا، تربت ء شروع بیتا، بلوچستان ء سجیں علاقہ آں گوستا، پدا کہ ہستیں کوئٹہ ء شتا، کوئٹہ ء چی بعد اسلام آباد ء شتا۔ اے درمیان ء بلوچ ء چکانی گوما، زالبولانی گوما، بلوچ ء مخلوق ء گوما کہ ہرچی بیتا، اے داستان بیتگاں، مخلوق ء کہ ہستیں گرگ و بند کنگ، ظلم و جبر کہ پاکستان ء بیتگاں، ما اے درست کہ ہستیں، اے مخلوقانی دیما کہ ہستیں بیان کتگاں۔ بلوچستان ء ہسٹری، بلوچستان ء کہ ہستیں لینگویج، بلوچستان ء کہ ہستیں جغرافیہ، بلوچستان ء کہ ہستیں سیاست، پاکستان ء چے وڑا مداخلت، بلوچستان ء تہا کہ ہستیں چے وڑا ڈیتھ اسکواڈانی بھرتی کنگ، بلوچستان ء چے وڑا کہ ہستیں چیک پوسٹ جنگ، بلوچستان ء کہ ہستیں چے وڑا مردمانی گار و بیگواہ کنگ، بلوچستان ء چے وڑا منشیات شنگ و تالان کنگ، بلوچستان ء چے وڑا کرپٹیں مخلوق ء بھرتی کنگ و ڈمی ء کہ ہستیں فیک الیکشن کنگ، زور مخلوقاں جبر الیکشنانی تہا برگ و ایشی ء چی باوجود پاکستان ء کہ ہستیں انتہائی ناکامی کہ ہستیں الیکشنے کہ اودا بلوچ قوم ء سرجم ء بائیکاٹ کتا۔ اے درستیں صورتحال کہ ہستیں ما ادے مخلوقانی گوما ڈسکس کتگاں۔ ایشین مخلوق اتکگ، امریکن اتکگ انت، برٹش اتکگ انت، یورپین اتکگ انت، ایشین اتکگ انت، مختلفیں مخلوقی، مختلف الخیال، مختلف کہ استیں فکر مردم، سیاسی مردم ادا اتکگ انت، مئے گوما گپ جتگ و مارا کہ استیں اے یقین دہانی کتگ کہ ما وتی سرکلانی توکا، ما وتی کہ استیں میڈیانی توکا، ما وتی کمیونٹیانی توکا، ما وتی مخلوق توکا بلوچستان ذکرا کنیں و اے کہ استیں ہرچ معاملہ اے کہ استیں شما کہ پیش کنگا اے، بلوچ جینین مسئلہ اے کہ شما پیش کنگا اے، ما ایشیا کوشش کنیں کہ استیں شمے گوما تعاون کنیں و شمے گپا گیش چہ گیش شنگ کنیں۔ مئے کار بیتا پمفلٹ شنگ کنگ، مخلوقات آگاہی دیگ، ایشیا چی ما کہ استیں سوشل میڈیا یا ہم مئے سنگتاں کمپین کتگ، مئے گیش چہ گیش ما کوشش کتگ کہ مئے پیغام دنیا و جہان تالان بہ بی۔